ݙاکیاں دی شادی۔ اساں کے، ساکوں کے، اساں تے ایہو پٹھے پاوݨے تھی ڳئے۔ وائے سویلے سویلے اٹھ تے ایہو گھاہ پٹھا ٻکریاں کوں، مجھیں کوں، اے گھنو کھاؤ، ڈھڈ اپݨا پورا کرو، گھنو مرو۔ ساکوں تاں ایہو کم ہے۔ او صبر کرو، وے ݙینا تہاکوں ݙینا میں، رکو تاں۔ نا سوہݨا موسم ہے، بھر ساکوں کیا، ساݙے بھرا سجادے دی شادی ہے، اساں اوہو مال، پٹھے، ݙنگر، پھوسی پھوسی تھئے ودے ہیں۔ ساکوں تاں ایہو ہے۔ او صبر تاں کر، مکالا تھیوی۔ پٹھے کترن تاں ݙے، پینا تیکوں پینا۔ شالا مکالا تھیوی۔ ساݙی کیڑھے ویلے جان چھٹسے اتھاؤں۔ جی مارکا، مہندی شروع تھی ڳئی ہے، سجاد بھرا دی مہندی شروع تھی ڳئی ہے، دھڑ دھڑ گھتی پین ڳولے۔ ݙیکھو چھلیاں پٹاکے چھینکوں پینکوں کیتیاں پین، دھڑ دھڑ گھتی پین۔ انجوائے کرو، مہندی شروع تھی ڳئی ہے وے، آؤ ہݨ چسکے چاؤں۔ مارکا، سرائیکی وسیب دی سرائیکی جھمر شروع تھی ڳئی ہے۔ تہاکوں مزہ آسی۔ اڳاں اڳاں بندے اے ذرا تیز تھیندے ویسن تے مزہ ودھدا ویسی۔ تساں ویڈیو ݙکھائے تے چینل کوں سبسکرائب کرا ݙیائے تاکہ تہاکوں مزید ایہو جہی اچھی سوہݨی ویڈیو ملسن انشاءاللہ۔ واہ ملنگا واہ، جیویں جیویں شالا جیویں۔ ہائے ہائے، ہݨ آسی چس، واہ واہ۔ اے نیلے سوٹ والا ساݙا ملنگ بھرا ہے، ݙیکھو کتنی سوہݨی جھمر مریندا ہے۔ تہاکوں کہیں شادی تے ہی جھمر چاہیدے ہووے تے تساں رابطہ کرائے، فون نمبر لکھو 0305، جیڑھے ویلے کریسو اوں ٹائم بند۔ شابا ملنگا، شابا، شابا، چھک کے رکھ کم کوں، شابا، شالا جیویں، حیاتیاں تھیون وے سائیں، حیاتیاں تھیون وے۔ اے سائیں، تساں مہربانی کر کے چینل کوں سبسکرائب وی کر ݙیسو۔ میݙا بھرا، میݙے سوتر the channel ہے، او سرائیکی وسیب وچ آیا ودا ہے تے شادی انجوائے کریندا پیا ہے، نال تہاکوں وی کرویندے پئے اساں شادی انجوائے۔ مہربانی کر کے سٹار پلس سٹوڈیو چینل کوں سبسکرائب وی کر ݙیو، مہربانی۔ اے باقی بندے ذرا ساہ کڈھی پن تے اے ملنگ کلا ہݨ چلسی تھوڑی دیر تے اساں ملنگ دے ول ٹھمکے شمکے ݙیکھو ذرا۔ واہ ملنگا واہ، اے شابا ہیوا، زور لا تے ملنگا شابا تھی۔ اے چاچا ساݙا ڈھول آلا ہی، ڈھول بڑا سوہݨا کٹیندا وے، سوہݨا ڈھول کٹیندا ہے۔ چاچا ساݙا جناب سوہݨے گانے گویندا ہے، رنگ برنگے گیت ہی گویندا ہے، نال ڈھول ہی سوہݨا وڄیندا ہے۔ شالا جیویں چاچا۔ چاچا دی واری آ ڳئی، میں چاچا اتنا توتی نہیں وڄیندا پیا، توتی، بین۔ او ہݨ سندھی، اے سندھی جھمر مریندا پیا وے سائیں، جیسا چاہو تساں سندھی جھمر تساں ہی ݙیکھو۔ ہشا، اے ݙیکھیں، اے ݙیکھیں، اے ہشا وشے، چاچا ہشا وشے۔ اے سائیں ساݙی وستی دی چھوٹی جئی مسجد، ٻہوں سوہݨی مسجد، مسجد اتے اساں بتیاں شتیاں ٻالی ودے ہاں۔ سوہݨی مسجد ہے تے چھوٹی جئی مسجد ہے۔ ایویں کوئی 10، 15 بندے ایندے وچ نماز پڑھ سڳدے ہن۔ ساݙی وستی دی چھوٹی جئی مسجد، خوبصورت مسجد ہے۔ ݙیکھو ول ویڈیو اچھی لڳی مسجد تے ساݙی ویڈیو کوں لائک کرائے تساں، مہربانی۔ ہائے وائے، اڄ تاں موسم ایویں بݨیا کھڑا ہے، ٹھڈا ٹھڈا موسم ہے۔ وائے، اڄ تاں ول گوشت کھاوݨ دی چس آویسی۔ مہمان ہی سارے، اے تاں سوٹ شوٹ پائے ودن، وائے، ریڈی شیڈی تھئے پئن۔ میں کلہا ایویں وداں، اے تیار شیار ٻیٹھن، وائے، میں ایویں مکالا مالی وداں۔ ونڄ وائے، ونڄ وائے۔ ہاں، میں ذرا ہتھ منہ دھوواں، ذرا دھاواں شاواں، پیراں توں مائل شال پھوسیاں لہاواں۔ بھاؤ محسن ہی آیا ہوسی، کیا آکھیسی وائے؟ نامراد ہے، ہیندے پیراں تے کیویں پھوسیاں لڳیاں پئین۔ جلدی جلدی دھاؤں، پیر شیر کوچوں، صاف کروں۔ وائے ہائے، چس آ ڳئی وائے۔ جلدی جلدی دھا تے ایویں لش پش تھی کے سوٹ شوٹ پا کے میں ویساں شادی دے وچ۔ دے نال ویساں تے ول ویلاں شیلاں ݙیساں۔ میݙا بھرا ماچ تے ریڈی شیڈی تھیا پیا وائے۔ ویندے ہیں بھاؤ، ویندے ہیں، بس 1 منٹ ہݨی ویندے۔ ماشاءاللہ سائیں، ماشاءاللہ، ساݙا سجاد بھرا لاڑا شاڑا بݨ کے آ ڳئے، مسجد سلام کریسی۔ ہوندے توں بعد جنج اتھاؤں سائیں اڑسی تے ݙو گھر چھڈ کے تریجھے گھر اچ جنج لہہ پوسی۔ سائیں پیدل ویسوں نا جنج لے تے، ایہہ نیڑے دی برات، ایہو تاں فائدہ ہے، گڈیاں شڈیاں نہیں کراوݨیاں پوندیاں۔ تے ول ہݨ اساں اپݨے بھرا کوں پرناوݨ ویندے پئے سے۔ چل وے اڳوں لڳ ذرا، چل شاباش۔ ہاں۔ سربالا بھرا، اے ذرا جمشید کوں سݙیں، اے ویلاں نہیں ݙیندا، ہیکوں آکھ ذرا ویلاں ݙے۔ واہ، بچیاں دا شغل ݙیکھو سائیں، شاباش۔ اے ݙیکھو، اے ایندے تے کم ݙیکھے کیا؟ شاباش سائیں، اتھے رہ۔ اے کیا بات ہے سائیں، شاباش۔ سائیں، تساں انجوائے کرو تے میݙے سوتر دے چینل کوں تساں سبسکرائب کر ݙے۔ انگل مرائے ذرا سبسکرائب والے بٹن تے، ذرا انگل تاں مارو سائیں، تے نال لائک he کر ݙیسو۔ جی ہاں سائیں، 10 منٹاں اچ برات پڄ ڳئی ہے، تے ہݨ اتھائیں نکاح شکاح تھیسی میرے شہزاد بھرا دا۔ ایندے چہرے تے ݙیکھو کیویں جناب کھلدا کھڑا ہے، جناب سوہݨا چہرہ ہے۔ تے اللہ تعالیٰ حیاتیاں تھیوے، اللہ تعالیٰ میرے بھرا کوں تے ساݙی ساری برادری کوں ایویں خوش تھیوے تے ایویں ساݙے ٻال قلفیاں کھاندے رہن۔ ہاں، چسکے اوئے، چسکے، چسکے چائی کھڑا اوئے۔ اے ݙیکھو ول، ہا، ایویں قلفیاں کھویندے ہن۔ میں ایویں بچپن اچ کھاندا تاں ہامی۔ میں کاشی تہاݙا بھرا، ایویں ݙیکھو ول، ہا، چساں آلی ہے۔ رتے رنگ دی قلفی تے کوئی پیلے رنگ دی قلفی ہوندی ہے۔ ہاں، اے ݙیکھو، اے پیلے رنگ دی ہے۔ میں زیادہ پیلے رنگ دی قلفی کھادی ہے، اوئے۔ اے کولر اچ کیوں دھوندا پیا، سمجھ نہیں آئی۔ تھلے بھرا پیا، اے کیا تھی ڳیا بھائی؟ چلو، ول چھکو، جیویں ول چھکو سہی، ول مزے کرو تساں۔ تے ول انشاءاللہ ویندے ہیں۔ ہاں وے، ہائے، ہائے، ݙیکھ وے، ݙیکھ منڈے چھوہر دے کم ݙیکھ، تاں نکاح شروع تھیسی انشاءاللہ۔ بابا سید ہے۔ ماشاءاللہ سائیں، نکاح تھی ڳیا، ٹھوٹھ شوٹھ لا ݙتے ساݙے گھوٹ تے، تے ہݨ دعا منگیندے پئن، وائے دعا منگیندے پئن، اللہ تعالیٰ گھوٹ واسطے چنڳی کرے، تے سارے برادری رشتہ داراں واسطے چنڳی کرے، سارے ساݙے بھرا جیڑھے ہن، ساݙے سر دے تاج ہن، ساݙے وݙیرے ہن جیڑھے، تے دعا شعا کریندے پئن۔ تے میں ذرا دعا کر گھناں ہاں۔ او ٻیٹھن پروار، ایہے دعا کریندے پئن۔ شاباش، شاباش سائیں، شاباش، ماشاءاللہ۔ دعا کرو سارے، اللہ تعالیٰ سارے واسطے چنڳائی کرے۔ سائیں، نکاح توں بعد جیڑھے تپاسے تپوسے ونڈیندے ہن، منہ مٹھا، او ہݨ کرویندے پئن۔ ساݙا جیڑھا نائی ہے، او شودا اکھاں توں معذور ہے، اونکوں نظر کائنی آندا۔ تے ول اوں جا تے ٻیا چھوہر ہے ساݙا سعید بھرا، اے کم چھکی کھڑا ہے۔ پیسے شیسے جیڑھے ہوسن نائی کوں ݙیسن، ہاں ہاں، ٹینشن نہ گھنو۔ لو سائیں، ولیمے دیاں دیگاں پکیندیاں پئین، تیار تھی ڳئین۔ تے اے جناب او بندہ ہے جیڑھا دیگڑی وچ ککڑ دیاں لتاں کڈھ تے کھا ویندا، ول آہدے ککڑ دیاں لتاں ہن ہی کائنا۔ اے او بندے نے، ککڑ دیاں لتاں کھادی ویندن، کھادی ویندن۔ او یار کوئی شرم کرو، اوئے ساݙے واسطے بچاؤ۔ تے سائیں ولیمہ ماشاءاللہ شروع تھی ڳئے۔ ہݨ دعا تھیسی، دعا توں بعد اے روٹی شوٹی جیڑھی ہے او سارے کھیسن، سارے دعا منگیندے پئین۔ تے ہیندے توں بعد جناب جیڑھا اصل کم ہے روٹی شوٹی، تے او ول انشاءاللہ کھاسوں، بھکھ لڳی پئی ہے۔ تے دعا منگ گھنوں تے ول انشاءاللہ روٹی کھاسوں۔ آمین، بسم اللہ۔ جی ہاں بھراؤ، میں کالے سوٹ والا تہاݙا بھرا کاشی، جیں ویڈیو بݨائی ہے، تساں ہیں چینل کوں سبسکرائب کریسو۔ اساں ذرا روٹی چھک لئیے تے ہیندے توں بعد ول ساکوں اکھیسن بھئی بھانڈے چاؤ تے تمبو لہاؤ۔ ساݙے کھاتے چ ایہو کم ہے، او گائیں، منجھی، مال، پھوسی، سارا کجھ۔